نواصل درسنا في هذا الكتاب في باب التنازع لنا وحقيقته بلا مدي تعريف أرجوال أن يتقدم عاملان فعلان متصرفان أو شبههما أو فعل وشبهه إلى آخر ما ذكر. سلزك النزاع من ترثنا للنا وقد علم توقالوا مما قررناه كاصدقناه تنانتاهون يقراهوت معناتنو عن تعريفي أو عن حقيقة التنازع سلا كاصدقناه ماصدق توقالوا أنه أي الأمر والشأن لا تنازع بين حرفين وهلت حرف مكاكل تنازع دلل توقال ولا حرف وغيره حرف مع الفعل أو الحرف مع الاسم تنازع دلل ولا بين جامدين متصرف ما هنا علباتشو سلالنا عاملوچو بين جامدين دللم تعوق ولا جامد وغيره جامدنا متصرف ولا في معمول متقدم معمول እንግዲህ للتأخر ብለናል ከተቀደመ ተናዙዕ የለም أو متوسطም ከሆነ كذلك معمول متوسط ከሆነ قام زيد وقعد ብንል ለምሳሌ ይሄ ዘይድ ምን ሆነ እቃመና قعد መካከል ተወሰው የማን ፋይል ነው የምንለው የቃመ ነው የሚሆነው ምክንያቱም ምን መሆን አለበት ብለናል ማዕሙሉ ከሁለቱም ወይ ከሶስቱም ዓሚሎች ዘግይቶ ተአخሮ መምጣት አለበት طيب ولا فيما إذا كان أحد العاملين مؤكدا للآخر يهم تنازع يلم بيسالفنا أتاك اللاحقون احبسي لذا أتاك الأول عاملنا أتاك الثاني توكيرنا بلنال سلازا اللاحقون أو اللاحقوك يمان عملنا يمان معمول أرجعنا يفسرنا يمان فاعل يا أتاك الأول أتاك ولتنيو عامل للعامل الأول مؤكد كهنا تنازع يلام إلا سبب تناجر لأن الطالب للمعمول ولتنيو مؤكد كهنا معمول مفلقه إنما هو الأول የመጀመሪያው ነው የሚፈልገው ያኛው የመጀመሪያውን ብቻ ጠንካሪ ስለሆነ معمول للأول እናረጋለን وقد يعلم منه أيضا أي مما قررناه منه ማለት أي مما قررناه ከዛ ተቅሪር ካረግነው ይታወቃል አሁን ያሳለፍናቸው እንደታወቁት ሁሉ امتناع التنازع تنازع የተከለከለ መሆኑ فيما إذا كان المعمول ضميرا متصلا معمول من كهنالو ضمير متصل كهنا من الحق قال المعمول لا يتصل إلا بعامله معمول يا شباب اتصال የሚያደርገው دائما በማን ነው بعامل ስለዚህ አንደኛው ጋር ضمير متصل ከሆነ ሌላው የኔ عامل ነው ብሎ ተናዙዕ ልናደርግ ይከለከላል متصل ለሆነው የሆነው عامل ለሱ ነው معمول የሚሆነው ለምን لأنه متصل بالثاني ضمير بهلتنيو متصل سلوهنا بالعامل الثاني وهو مع كونه وهو المعمول مع كونه متصلا به بالعامل الثاني متصل مهونوغا لا يجوز أن يكون معمولا للأول من حق سلالة المعمول لا يتصل إلا بعامله سلتبالة متصل هنا يلا للزانيو لما جمره معمول مهون سلما يمج معمول ضمير متصل كهنا تنازع مبالو እንደሚከለከልም ካሳለፈነው ተቅሪር እንረዳለን كما لا يخفى ይሄ ግልጽ እንደሆነ እንደማይሰወር ሁሉ ማለት ግልጽ ነው سواء كان ضمير متكلم او مخاطب او غائب ያ متصل የሚሆነው ضمير ያው እንግዲህ ሶስት አይነት ነው ضمير ተብሏል አንዳንዶቹ ሁለት የሚያደርጉትም እንዳሉ في باب الضمير አሳልፈናል ስለዚህ የሁሉም ضمير ቢሆን حكሙ ያው ነው ولا خلاف بين البصريين والكوفيين في جواز إعمال أي العاملين أو العوامل شئت في الاسم المتنازع فيه እንግዲህ عواملዎቹ ሁለት ሊሆኑ ይችላሉ ብለናል
ከሁለት አያንሱም ከሁለት ካነሰ ተናዙዕ አይኖርም አንድ ብቻ ከሆነ ራስ ብቻውን ችሎ ይሰራል ስለዚህ ከስንት ይጀምራል ከሁለት ማለቂያው ስንት ነው ብለናል 3 እንግዲህ ይሄ በእስቲቅራ የተገኘው 3 ብቻ ነው አለዛ ተናዙዕ ሲባል 4 5ም ሙተናዚዕ ሊሆኑ ይችሉ ነበር የሚከለክል ነገር የለም ላኪን እስቲቅራአን ያገኘነው 3 ብቻ ነው የሚል ኢማም ስላለ 3 ላይ ያልቃል ስለዚህ ኺላፍ በይነ المدرسة البصرية والكوفية خلاف المتنازع فيه لاي የመጀመሪያው መስራቱ በመብቃቱ ሁለተኛውም መስራቱ በመብቃቱ አይخالفውም አሉ لكن لا يحفظ من كلامهم كلام النحاة متحفظ ነገር የለም አሉ اعمال الثاني من الثلاثه አዋሚሎቹ ሙተናዚዕ የሆኑት አዋሚሎች 3 በሚሆኑበት ሰዓት የሚተሐፈዘው የታወቀው ወይ መጀመሪያውን ማሰራት ወይ ደግሞ ሶስተኛውን እንጂ ሁለተኛው ሰርቶ محفوظ ነገር የለም እኛ ግን ምን ባቢ ተናዙዕ ነው ካል ቅያሰም ልናረጋው እንችላለን ልናሰራው እንችላለን ግን ሁለተኛውን ከሶስት ሁለተኛው ሰርቶ የተሐፈዘ ነገር የለም قاله المرادي ይሄን አባባል الامام المرادي ነው ያስተላለፈው ያለው አሉ وقال ابو حيان النحوي የሚባለው ሰውዬ ነው ابو صاحب البحر المحيط في التفسير وغيره من الكتب لم يوجد التنازع فيما زاد على الثلاثه فيما استقرأ استقراء አርገን አንብበን ተተቡዕ አርገን كلام العرب እና ኑሐቶችን ያገኘነው ተናዙዕ 3 ዓሚሎች እንጂ ከ3 በላይ ተናዙዕ አልተገኘም ከ3 ጨምሮ አልተገኘም ማለት طيب ስለዚህ اي العاملين شئت بمسرات خلاف بين البصريين والكوفيين خلاف የለም አሉና وانما الخلاف في الاولى منهما في الاولى من الاول او الثاني اعمال الاول ነው አውላው ወይስ اعمال الثاني ነው እሱ ላይ ነው ጭቅጭቅ ያለባቸው በላጩ ላይ እንጂ ጀዋዙ ላይ አይለያዩም فاختار البصريون اعمال الثاني المجاور እንግዲህ ትናንት እንዳልነው ቤቱ ትናንት ተቀርቷል طيب ሁለተኛውን መስራት መረጡ በስሩዮች ጎረቤት ነው ለማዕሙሉ ጎረቤት ስለሆነ ሙጃዊር ማለት ጎረቤት የሆነ እሱ ነው መስራት ያለበት አሉ ዒላ ሲያቀርቡ ወይም ምክንያት ይሄንን ለመምረጣቸው لقربه من المعمول ምን ስለሆነ ነው አሉ ከማዕሙሉ ቀረብ ያለ ስለሆነ እዚህ ቀረብ ያለው ያለ ዛፊት ያለፈው በዒዱ መስራት የለበትም አሉ ወይም ደግሞ መስራቱ ቢቻል እንኳን አውላ ነው አንልም አሉ ሌላ ሁለተኛ ዒለት وكثرة استعماله في كلامهم في كلام العرب في كلام النحاة استعمالاቸው ስለበዛ نثرا ونظما نثر ማለት ብትን كلام ማለት ነው ሽዕር ያልሆነ نظم ማለት ደግሞ ሽዕር ይሆን ሽዕርም ላይ ነስርም ላይ ሁሉም ከላማቸው ላይ ثانيውን ያሰሩ ስለሆነ በአብዛኛው የተገኘው ሁለተኛው መስራቱ አውላ ሙختار ነው አሉ ማናቸው بصريون واختار الكوفيون اعمال الاول كوفيዎች ደግሞ ሁለተኛው መስራቱም እንኳን ቢቻል የመጀመሪያው መስራቱ ነው የሚመረጠው የነሱ ዒላ ደግሞ ምን አሉ لسبقه አንደኛ ምን አላሉ ቀድሟል አስበቅ ያለው የቀደመ ያለ ኋላ የመጣ መስራት የለበትም አሉ ወይም ደግሞ መስራት ይቻላል እንኳን ብንል አውላ አይሆንም አውላው የቀደመው መስራቱ ነው ሌላ ሁለተኛ ዒላ واحترازا عن الاضمار قبل الذكر ለመጠንቀቅ ማለት ነው احتراز ማለት ስሙ ሳይዘከር በስተፊት ضمير ከማምጣት ለመጠንቀቅ ለመራቅ እንግዲህ ثانيውን ካሰራና ያሸባ ለአወሉ ምን እንቀድራለን ضمير ይቀደራል ضميሩ ሲቀደር ይሄ የተቀደረው ضمير مرجعو ሳይመጣ በስተፊት ضمير መቀደር ወደዛ ስለሚያደርስ ይሄ የመጀመሪያውን ማሰራት ከዛ ስለሚያድነን ይሄን ደግሞ የሚያመጡት መልስ ይኖራቸዋል በስልጆች አልሙሂም እነዛም ያንን አቀረቡ ኢላ لاختيارهم اعمال الثاني እነዚህም لاختيارهم اعمال الاول ይሄንን ኢላ አቀረቡ طيب ይሄ እንግዲህ اذا كان التنازع بين عاملين
በሁለት ዓሚሎች መካከል ከሆነ ተናዙዑ التفصيل السابق ባሉት መሰረት እናሰራለን طيب واذا تنازع ثلاثه ሶስት ዓሚሎች ደግሞ ከተጨቃጨቁ فالحكم كذلك بالنسبه الى الاول والثاني الى العامل الاول الى العامل الثاني በማየት الثالث ማለት ነው ያው በስሪዮች ማንን ይላሉ ثالثን ይላሉ ዒላው ቅድም የዘከሩት ዒላ ነው ኩፍዮች ደግሞ አወልን ይላሉ ዒላውም ቅድም የተዘከረው ዒላ ነው ويتردد النظر في المتوسط እንግዲህ ሶስት ነው አሁን ዓሚሉ መካከል ላይ ያለው ዓሚልን በሚመለከት አስተያየቶች እንግዲህ ሙተረዲዶች ናቸው በአንዱ በኩል አልጸኑም ማለት ነው ነظሩ አስተያየቱ ይመላለሳል في المتوسط በምን መካከል هل يلحق بالاول በመጀመሪያው ይጠጋል በማለት لسبقه على الثالث ስናየው እንግዲህ بالنسبه للمعمول كثالثنا كثانيው ማን ይቀርባል ማን ይቀድማል هل يلحق بالاول لسبقه على الثالث ይሄ ማን አባባል ነው ብለናል የኩፍዮች አባባል او بالثالث لقربه من المعمول او بالثالث لقربه من المعمول بالنسبه الى الاول ይሄ ደግሞ የማን አባባል ነው በስሉ ስለዚህ ሳሊሱን በማየት النظر متردد ነው አሉ ወደ ኩፍዮችም ልናረገው እንችላለን ሳሊሱን በማየት ስለሚቀድም ثانيው ወይ ደግሞ በማዕሙሉን ስናይ ደግሞ ወደ ማዕሙሉ አቅረብ ስለሆነ من الاول በثالث ልናስጠጋው متردد ነው እንግዲህ የኩፍዮችም ቀውል ሊሆን ይችላል ثالث ላይ የበስሩዮችም ሊሆን ይችላል ነው محتمل لقربه من المعمول بالنسبة إلى الأول إلى العامل الأول أو يستوي فيه الأمران توسط ደግሞ በማየት ሁሉም እኩል ይሆን ዓለም ሊባል نظሩ متردد ነው አሉ طيب ከዛ በኋላ ወደ ተፋሲል ልንገባ ነው እንግዲህ فإن تنازع اثنان ሁለት ዓሚሎች ተጨቃጨቁን የሰራ وأعملت الأول في المتنازع فيه في الاسم المتنازع فيه የመጀመሪያውን ካሰራህ على اختيار الكوفيين በእነሱ ምርጫ ላይ ሄደህ ማለት ነው أعملت الثاني المهملة مهمل የሆነውን ሁለተኛውን ዓሚል ታሰራዋለህ في ضمير ذلك الاسم المتنازع فيه እዛ ተጨቃጨቁበት ስም ضمير ላይ ሁለተኛውን ዓሚል ታሰራዋለህ ضميሩ ላይ طيب ይሄ እንግዲህ የኩፍዮች ከምን ያድነናል ብለናል من الإضمار قبل الذكر ያድነናል ምክንያቱም ያለው ማዕሙል አሁን የማን ማዕሙል ነው ያልን للعامل الأول ስለሆነ ሁለተኛው ዓሚል ላይ ضمير ከቀደርን الى المذكور ይሆናል የሚመለሰው ضميሩ طيب عملت الثانية المهملة في ضمير ذلك الاسم المتنازع فيه وأعمل المهملة في ضمير ما تنازعه والتزم ملتزم إلنا تكرار اللبت انكوان بيلو بيتو كيحسنان ويسيء ابناك وقد بغى واعتديا عبداك بيتو እንግዲህ ሁለቱንም ያሰሩበት አወሉንም ላሰሩበት ثانيውም ላሰሩበት صدሩም ላይ አጁዙም ላይ ሁለቱን ሚሳል አምጥታ مطابقا له لذا لتذكروا اسم የመጀመሪያው ዓሚል ለሱ ማዕሙል ነው ላልነው ስም مطابق ሲሆን ያ ضمير مرفوعا كان او منصوبا او مجرورا ያ ምናሰራው እንግዲህ ضميሩ على حسب المعمول ነው የሚሆነው مرفوعም ቢሆን منصوبም ቢሆን مجرورም ቢሆን لان مرجعه مرجع الضمير قالوا وان كان لفظا وان تاخر لفظا بلفظ بامطاط يتاخر እንኳን ቢሆን متقدم رتبة በደረጃ በኩል ምንድነው አሉ متقدم ነው ለምን لانه معمول للاول عامل متقدم ስለሆነ እሱም እዛው ዓሚሉ ጋር እንደመጣ አርገነው ከዓሚሉ በኋላ لفظا እንኳን متاخر ቢሆን رتبة متقدم ነው
وجوز بعض أئمة النحو حذف غير المرفوع مرفوع قال هنا كمرفوع ليلا يالون منصوبنا مجرورون متقالون أبقتوال قالوا وهو ضعيف نعم وهو ضعيف أي تجويزهم حذف غير المرفوع من دنو يالون دكامانو ممتاتنا يالبت فتقول من تلاله له قام وقعد أخواك لببالو እንግዲህ አስሉ ምንድን ነበር قام وقعد أخواك አሁን ከዳሉ በኋላ አሊፍ መጻፍ የግድ ነው ضميሩ ይመጣል قام وقعد ሁለት አሚሎች መጡ أخواك فاعل ነው ማን ይፈልገዋል قامም ይፈልገዋል قعدም ይፈልገዋል ግን ማንን አሰራን الاختيار الكوفيين يهرن ነው ብለን قام ነው የሰራው أخواك ያለው ለقام فاعل ነው علامه رفعه ምን ሆኖ ነው ሙሰና አሊፍ ነው أخواس ያለው አሊፍ እንግዲህ فاعل ነው طيب እንትን علامه الرفع ነው ማለት ነው حرف እና قعد ላይ ምን አመጣን قعدን ضميሩ ላይ ያሰራን አሁን قعد ስንል ይሄ አሊፉ የሚመለሰው ወደ أخوان ስናየው ካሊፉ በኋላ ነው የመጣው أخواك ግን ለፍዙ متأخر እንኳን ቢሆን ሩትበተን ይሄ أخواك የቃመ فاعل መሆኑን በማየት ሩትባው ምንድነው ያልን متقدم ስለዚህ من الإضمار بعد قبل الذكر أو ደግሞ من رجوع الضمير إلى متأخر لفظا ورتبة كما هون يادنا ليكفيوش مذهب نو من طيب قام وقعد أخواك بإعمال الثاني قعدنا في الضمير المرفوع المحلي ألف مالتنا الراجع إلى أخواك ودا أخواك يتملس يهن لتقدمه رتبة لفظا بالتأخر كان كألف كضمير برتبة የመጀመሪያው عامل معمول ስለሆነ ደረጃው متقدم ለመሆኑ ይሄ እንግዲህ في حالة الرفع وضربني وأكرمته زيد طيب ضربني وأكرمته زيد ይሄ ደግሞ منصوب ለሆነው ضربني እንግዲህ فعلنا مفعول ነው فاعل يفلقال አሁን ضرب وأكرمته فعلنا فاعل ነው أصله من نبر ضربني وأكرمت زيدا نبر ስለዚህ ይሄንን ዘይዱንን ፋይል ብሎ ይፈልገዋል ضرب አክረመ ደግሞ ምን ብሎ ይፈልገዋል መፍዑል ብሎ ይፈልገው ነበር ማንን አሰራን ይያልን أولون السران على اختيار الكوفيين أولون السراننا زيدون رفعنا ويضرب فاعل بلد لا أكرم من عمتان اللت مفعول السقا متصل هنا عمتان اللت إيه هو يالو من ملسه وزيد ودالونه لفظا بالتأخر كان رتبة من سلوهنا متقدم سلوهنا ودس ملسال سلزاهون زيد مطابق مهون يالبت أكرمته لا يالو ضمير زيد وضربني وأكرمتهما أخواك أهون هما من ملسهم ودمان نويالنا ودى أخواك بإعماله أيضا أي الثاني مالتنا في الضمير المنصوب المحلي العائد لما بعده وهو زيد وأخواك ناج ومر بي ومررت بهما أخواك مر بي ومررت بهما أخواك بهما نشاهد طيب እንደዚህ ይያል የኩፍዮችን ከመረጥ እንደዚህ እንላለን እስካሁን እንግዲህ አሚሎቹ ሁለት ሲሆኑ ነው ወሶስት ሲሆኑ ደግሞ واللهم صل وسلم عليه وبارك عليه على محمد طيب ይሄ እንግዲህ እየቀየሱ ነው من كلامهم إعمال الثاني من الهنم بلاوال قدم
المهم አሁን ضمير እያረጉት ኢማሉ الثاني የለም አሁንም ቢሆን ضميሩ ላይ እያሰራ ነው ሶስት ከሆኑ አሰርተው የተገኙት ማንና ማን ነው ብለናል اما الاول واما الثالث اما الثاني የለም አልተገኘም አሉ አሁን በضميሩ ላይ እያስ እንግዲህ አሚሉ ሶስት ነው አሁን ልብ በሉ اللهم صل وسلم وبارك على محمد النبي اصل صل وسلم وبارك على محمد ايه صلي سلم وبارك እንግዲህ ارتباط መምጣት አለበት ስላል ዋዊቱን ማምጣት አለብንማ ቢልዓጥፍ ወይማ ቢከዳ مرتبطዎች መሆን አለባቸው አዋሚሎቹ ስለተባለ اللهم صل وسلم وبارك على محمد ሶስቱ በማን ላይ ተናዙ አረጉት እናንተ እንዳልነው على محمد الله تسبحون وتحمدون وتكبرون دبر كل صلاه 33 طيب አሁንም ሶስቱ ስለዚህ ምንን አሰራን ይያሉ ነው አሁን على اختيار الكوفيين اللهم صل وسلم عليه وبارك عليه على محمد يالو لما نرجنو ነው አሁን معمولነት للعامل الاول صلي ላለው አሰራን በዛ እንጠለጠልነው وقدرنا للثاني والثالث ثانينا ثالثን ምን ላይ ያሰራል في ضمير الاسم المتنازع عليه أو فيه بإعمال الثاني سلمنا والثالث بارك في الضمير المجرور المحلي العائد لما بعده على محمد طيب سلازه ياون يالون يالوت معمول النتوه على محمد يملو للأول سلهنا لفظا بالتأخر كان رتبة من እንደሆነ ነው ያልነን مسألة يا شباب اختيار البصريين بالنارقم عند 6 مسألة አሉ ብለናል ضمير الى متاخر اللفظ ورتبه የሚመለስባቸው عند 6 مسألة ስላሉ ከነዛ መሃል باب التنازع ይቻላል مستثنانات طيب وإن عملت الثانية في الاسم المتنازع فيه على اختيار البصريين وهو الراجح راجح منو ነው አሉ ይሄ ነው አሉ ለምን لكثرة استعماله في استعمالهم አሰርተው ያገኘነው ነظመነው ነስረን ማንን ነው ብለዋል ሁለተኛውን طيب ስለዚህ የምታሰራው ሁለተኛውን ከሆነ لقربه وكذا قدم እንዳልነው راجح السنونا فإن احتاج الأول المهمل إلى مرفوع أضمرته زي እንግዲህ أولون ካሰራህ لببالو على اختيار الكوفيين ሁለተኛውን የምታሰራው ላይ መንሱብም ቢሆን መርጁሩርም ቢሆን ምን መሆን አለበት ብለናል መምጣት ግድል አንዳንዶች እንኳን መጣሉ ጃይዝ ነው ቢሉ ضعيف ነው طيب ይሄ ግን ያሰራው ሳኒውን ከሆነ فإن احتاج الأول المهمل إلى مرفوع أضمرته وجوبا مرفوع كهونه እንግዲህ مرفوع አይጣልም عمዳ ነው ادمار ታረጋዋለህ وجوبا አሉ اي جئت به ضميرا مطابقا للمتنازع فيه متنازع فيه مطابق هنا افرادا وتذكيرا وتانيثا وتثنيه كذا مطابق هنا اسم አድርገህ ትቀድረዋለህ فإن كان مفردا استتر في الفعل قدم እንዳልነው طيب وإن كان مثنى أو مجموعا ضمير مفرد مثنى مجموع كهنا برز يبرز ولا تحذفه لامتناع حذف العمدة عمدة مالت انقلت من مالتنا عمدة ها من مالتنا عمدة يا شباب عمدة أصلنا أصل مالت عمدة مالت ትርፍ ያልሆነ ዋና ማለት ነው ዑምዳ እንዳንድ ጊዜ ሰዎች አለቃ ለማለትም ይሆናል ዑምዳ ማለት ስለዚህ ዑምዳ ስለሆነ እሱን መጣል ስለማይቻል مفرد ከሆነ يستتر وجوبا في الفعل እዚህ እንግዲህ ተናዙዕ የሚያረጋው ዓሚሉ ውስጥ استتار ያረጋል وجوبا የሆነው ይሄ እንግዲህ ሙስተስና ነው ብለናል ያው استثنا የተወጣሉ وإن لزم منه الإضمار قبل الذكر ቢዝ እንኳን አሁን እኮ ኢድማር ስታረጋው
قبل الذكر من ياركنه مرجع الضمير كما ذكروا بفيت من يارقننه إضمار يارقننه لمجيئه في غير هذا الباب كما تقدم في باب الضمير باب الضمير لا ألف لنا لا لونجدي باب الضمير ما قلابت المهم الشيخ ذكروا بلنا نلاقيه علم بيتوشم بس نجرس يوانا وعود مضمر على ما أخر لفظا ورتبة أتى مغتفرا في مضمر الشأن ونعم رجلا وربه فتى كذا ما أبدل ما بعده عنه وما قد فسر بجملة وفي التنازع جرى فتلك ست وسواها أوجب تقدم المرجع نعم المطلب بمالة الشيخ محمد عليه رحمة الله يا مطواتشوا انقدي وعود مضمر على ما أخر مالت لفظا ورتبة أتى مغتفرا ضمير من ملسو لفظا ورتبة متأخر ودهن نجر يتمعر يتفكد هنا متوال في مضمر الشأن ونعم رجلا وربه فتى كذا ما أبدل ما بعده عنه وما قد فسر بجملة بلو مجرش علي منال وفي التنازع جرى إيه حكم تنازع ملاي تقيطال فتلك ست نالو نزم مسائلوش سدست ناتشو وسواها أوجب تقدم المرجع نعم المطلب كان نزك سدست وتشقن مرجع الضمير إما لفظا ورتبة متقدم هنا على اللبات وإما لفظا وإما رتبة مقدم على اللبات سلة بعلا يبصريوش السرار إدمار قبل الذكر بيزنقان مستثنى سلهنا مفرد كهنا استتارو واجب هنا فعل وسط مستتر هنا مثنى مجموع كهنا دقمو يبرز وفي هذا الباب كقوله الذهن باب لا تقيطال إدمار قبل الذكر جفوني ولم أجفل أخلاء إنني لغير جميل من خليلي مهمل مهمل قلوك عرفوا الميمونين مهمل نومي هنا مهمل ما يهون اسم الفاعل نومي هنا من أهمل من على جفوني راقنين ولم أجفل أخلاء شاهدوا زلاينو جفوني هن واون قبل الذكر إذمار أرقوتال يالون أخلاء وداجوچنني أرقم إنني لغير جميل كطرو نجر ليلا لال نجر من قليلية كጓደኞቼ مهمل ማለት ችላ ስለምን እኔ ከጓደኞቼ ከወዳጆቼ ጀሚሉን ጥሩ ነው እንጂ ማዋሳው غير الجميل من አላረግም ማለት በእኛ عكس ማለት ነው እሱን እህሚሉዋል አሁን ደግሞ الناس تذكر المساوئ ولا تذكر المحاسن عجيب ነው والله በጣም عجيب ነው ያለንበት ሰዓት ትናንትም ስንለው ነበር ማታው ደርስ ላይ يذكرون ምንድነው የሚለው ሺዕሩም ሌላ የሚላል ኢህሳን ካገኙ غمط አይናቸውን ይጨፍናሉ ኢሳአ ካገኙ ደግሞ ጣሩ ሰውያሽ ያስተማረ ብዙ አስጠቅሞ ያንን ሁሉ ጀሚል እንካር ያደርግና አንድ خطأም ላይሆን ይችላል ባንተ አስተያየት ብቻ ሊሆን ይችላል خطأም ይሆን ሰዋብም ሊሆን ይችላል يطيرون بالعيوب ስለዚህ አሁን ሰውየው ይያለ ያለው እነሱ እንኳን ቢርቁኝ እኔ አርቅም انني لغير جميل من خليلي مهمل جميلون ብቻ ነው እንጂ اعتبار ውስጥ ማስገባው ማስታውሰው ማወሳ غير الجميل ان اهمله لا اذكره طيب ስለዚህ ينسل شاهداችን አሁን ይሄ ጀፈውን የሚለው ዋው የሚመለሰው ወደ አኺላ ያለው الاسم المتنازع فيه ነው ወደሱ ተመልሷል الى متاخر اللفظ ወደ ምን ይያልን ورتبه ስለዚህ في باب التنازع ይሄ ስለተሰማ مستثنى ስለሆነ ሌሎች አሁን ቅድም አልናቸው ደግሞ 1 4 5 መስአላዎች ጨምረናል እንደዛ ስለሆነ ይሄ مغتفر مستثنى ስለሆነ የበስሪዮች اختيار راجح السنوي ያሉት ሰውየው ለዛ ነው وللكلام بقيه نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على